وشی گروکاں کہ جدا کئے واوت و کئے ہاگ ہا، کسا نداتا شاہدی، دروگیں دنیا یک واحدی، نے کہ جڑے نے جمبرے گوستہ زمستانی شفے، بادے جڑا تامیں گروک، رندا مرید گالات کا چاکر منا کارا نیے، رندا ہڑو مارا نیے۔ نشکے کروئی دیاں دوشی گروکاں کہ جدا میر چاکر محل بنا، ماڑی چپیں بانزرا سیوی ہواں برج بنا، تپتا مرید جا اندرا زہر گپتا میریں چاکرا، بندے تبستا میسرا سیوی مزائیں دفترا، کلے لغور لنڈرا۔ شاعر کدے ماریا برا، رند کچاری اندرا، نی من تڑساں شہ ترا، گڈیک سٹے میں سرا، منت اصل نیستن ترا، بوریں بیان ہاڈرا، ہانو گلیں مور حاضرا، شامل قیدہ دو برا، لانک بستئی سیمی برا، پادا شگردیں شنگرا۔ آرتی بیاں پا بندگا، مہٹوک زی زان سرا، رندے مرید گن جوہرا، مڑوار سلطان سرا، گوشتی کوی ہیں چاکرا، سردار بند بوت کو داتوں ترا، انگا دوشی گروکاں کہ جدا، ہمیں نودا گوم گو دے دروہے کدا۔ منا گپتش مں بر و بے دیاں، میسیں تیر می لوہیں کواں، لوہیں کواں گوں چیڑواں، گرند و گروخی واچڑاں، کل ظالمی زنڈ داتگاں۔ اے چو کہ پڑیاں پجدا، ہور گوں سفیناں گوستگاں، مں جانتی مزاری چنڈتا، مزام و کاٹار زڑتگاں، لوہیں کواں گوں جابہاں، میریں سلے زیارت و وشبو خطوری مشتگاں، ریش و ودی ترکی بروت گوں عطراں آف داتگاں۔ سردار کول ء ہما درشکاں رواں، قلعہ و کہنی کونتراں، گور بادشاہی بانکاں، چراں چو گنگافاں گراں، سالی زہیراں گار کناں، مٹیں سواس گوں موژگاں، ہما درشک پری لال جانوراں، دتاں دفے مور حاضراں۔ اے تعویذ و پلی تنگواں، کٹ و پلنگ و ریشماں، میڑہ خمار چمیں جناں، میر مند و ہیریں جنک پہ نندگا نیلی مناں، نئے شیراں غلامی منتا، شیر شیہناں میشنتگاں، روش قیامتا حیر نو بازاں گوں کہنی کونتراں۔ سردار تہ زور واژہ ء مکایاں گوں شیری ہلمہاں، تہ اردک شاہی مالک ء مندے مریٹائے نیاں، او شہداد میریں چاکراں، شاپ ودی لاف سیریاں، شونکو دلانی بڑزگاں، چندی وطن پیلوشتگاں، ہوناں زمین رنگ داتگاں، میر گوں پڑاں پرینتگاں۔ سبزیں بیہاں گوں واژہاں، دستاں کڑبی روتگاں، زہماں گوں زنجیری رہاں، شیر کہ بدیں کیڈا کناں، کلنگ یاریں کیچاں، ٹوکے مواراں ناکتا گوشتی، بل دے مرید بد چیلیاں، میر چاکر ء ماہیں جناں، چاکر تمنی واژہ ء گوں کا ہزار مرد لڑی۔ لکیں چری و کاغذاں مارا امل زیب و برام جوئیں دراژ چیڑیں جناں ترا تنگواں توراں دیاں گڑا ٹوکے مریداں ناکتا بابو منی پیریں پدئے ہچو منا دعایاں مدئے رندہ خمار چمیں جنک سیوی و گنجیں اے رندہ خمار چمیں جنک سیوی و گنجیں ڈھاڈراں ٹوکے مریداں ناکتا بابو منی پیریں پدئے ہچو منا ٹوکا مخاں بابو منی شر و گناہ ظلم کل گو میریں چاکراں آنگا رندہ خمار چمیں جنک سیوی و گنجیں ڈھاڈراں۔ لامبے نواب شاہ بنا رسندڑی ٹک بانزراں، زالا رچاندیں گوہریں تی ڈاچی مرے خدا منا، شاری و دابانی شلی سنی سوران دواں، کراناز و کاڈانی مدی لس بیلو پیکی سراں، کاجیں نلی الکھا لال جتنی لوڈ کناں۔ گڑا چندی پری آو ریشمیں بولان شیری نیلہاں، میشاں ہراساں کی چہ جیبا انار پلیں جناں، نیمے کلاتا نرم کا خاران زنزیر مافراں، لوڑے مکیچ مکرا منڈا گو رومالیں گداں، بابو تہ گلیں جناں یا ہند کنے۔ اے کونجان و کہنی کونتراں، اے میر مند و ہیریں جنک ء ناخنے مٹ نواں، ہانی ئیں گلے قیمتی ژہ سندھ لیموئی براں، لوہیں کلاتے اندریں لڈی مں وشیں اتراں، مں روحا پراموش نوی داں کہ مریداں زیندگاں۔ نی چاکر منا زور نوی جنگ و شرا و کاغذاں، مارا ہما روشا برتی زورا برت شہزادگانی، ہانی دری جیداں نئے ڈیہہ سواد و سیلہاں، لوہیں کلاتے اندریں سوگا کتہ پک و سلاں، چوک لیلا زہیراں مجنوں نشتہ مں بریں جنگلاں۔ چو مست ء پہ سمو ء گنوخ رانا و بگی موملاں، ہے لیڑ ء گوں سئے پادا برتی داں کو نشانی ظاہراں، دوستی ہما زالاں کتہ کجینتگا تن شداں، میر مند و ہیریں جنکا ہنگری تا داتگاں، پر ہچ واجمی دست نئے نئے پہ سرانی گھالگاں۔ نی من گوں ریلی ئیں فقیراں الکھے دیم کناں، یا قلعہ شاہ مدینہ زمزم آفاں وراں، شام عرب الکھا برہانی زہیراں گار کناں، اوہ مرید حیوانگیں بلدے فقیری گندلاں۔ اندا ماشت گورانی شکار لوہیں کواں گوں گونڈلاں، ہانی مں رندا الکا سیوی اسیں ماریں جناں، مور حاضریں رکھ کاغذیں جاں گوں تنکیں نرمگاں، میر جنک شر دروشمیں سونیں گوں سوریں تنگواں، پر ڈک بادشاہاں گوں لکاری دے سرے پیغامبراں۔ نی نیلا و ناڑی کور دفاں کونجیں بیاں نازینتگاں، ما گوں کفوتا کندتو موڑیں بروت موڑ داتگاں، ارماں ہمے یکیں آں، ارماں ہمے یکیں منا گوما کتا میر چاکرا۔ اگر تی پٹرے رندے کتے ماں بانگہے یا ٹیکتیں، متی کمریں جابہے جا کوفگا اے ریتکیں، سبزیں کواناں ٹیکتیں، تی ٹکرے سالک کتیں، بلاں لوہاں کواں، بلاں لوہاں ڈگارے کیڑتیں، گڑ کشی موارک لترا، جتی مرید پھل گدا، لوہیں کوان واژہ، مانے مرید چوٹوا، بچا گڑا زیارت کتا، زرتو سرے چماں برتا، گردیں تو داسی پدا، نی بشکمی پیریں پدا۔ گڑا شیدا مرید زہر اتکا گوشتی، چہ بو منا تی مردے جزیں، من رندی سکونے پالتیں، لوہیں کوانے جھٹتیں، رکاں گوں رکاں وٹتیں، من گوش بنا شیکار کتیں، بلا توڑا جگر ترنگڑ کتیں، ہر دوں بغالاں سنبھتیں، بلا ہوناں دو دیمی سنچتیں، نی مار طلاقیں ہبرا سیوی مزائیں دفترا گڑدا نیاں دومی برا۔ نی ابا گوں متی لترا کولیں کہ کلاں الکھا بنگو سلیہاں ایر کناں، جان جلش کوکیں گداں، اشاں دیاں میر مندوا ہانی سلطانیں پدا کہ بے حاجتی دوست منا، نی من گوں ہواں مرداں رواں، 30 سال و 6 ماہ گار کناں، حج درا زیارت کناں۔ آفاں حیات ایگاں وراں، نئے کہ مراں نئے پیر باں، روشے من وت گردے کناں، ڈیہہ سواد و سیلہاں، من گھولاں دیانا کاتکاں، من گوں فقیری ولراں، پتے پر شہر گرا، عید مزائیں بانگھا، مچ کھیرانی بنا، رنداں کوان و شادہا۔ من دے ہمودا نشتگاں، رند کچاری بانزرا گوشت ملوکیں بیورگا گوانک جدی مولانگا بیائے کہ دو تیر تپ جان، تیراں پجاں نامے ہدا، زنگاں دلیگاں ایر کناں، آتکاں مرید شیر پہلوان، بورینتگاں رندکواں، کل چو پترکی دوتلاں، گڑا گوشت ملوکیں بیورگا پریں فقیر زور و زگا، نی بیارے مریدان جگا، آرتش مئی لوہیں کواں، داستش منا مولانگا، اشیں مرید تیر کواں، شیکار کنی توڑ جیہراں، تا بورینتگاں رندکواں، نی گندو تئی زور و طاقتاں۔ پر توڑ گندگا جاہا نیا، نمبان نوداں مینتگا، شیر کپتگا ماں باہناں، بے واجہ و بے بانکاں، انزی فقیرے کپتگاں، گڑا ہپت تیر ماں امرے آ جتا، توڑ چوک گچا بیتگاں، اودا نشانہ رتکگاں، ہر ہپتیں تیر مان آتکگاں، رندا ہمودا کیس کتا، تکا مریدیں پل گدیں مردے دے ہانی آ شدا۔ گوشتی شوا کہ کسانا لیف کتا، من کٹ و بوفانی تلاشا نشکو نشانی چے کتا، ہانو گریت گوشی کور بیتگا دیدگاں، پجا نیارے مردماں پا اے پوتاں فقیراں چیر کتا، من لوڈاں گمانی بیتگاں کہ یکے مریدیں پل گدیں، ما کہ کسنا لیف کتا، من کٹ و بوفانی تلا نشکو نشانی اے کتا، من دستے نصیبا درنزتا، ٹکے من بروانہ پدا داگے من راستیں زان سرا۔ واہ واہ۔ گڑا نشکو نشانی راستاں، گڑا ہانی و برانی مرید یک کوٹوے آ بند کتا، ہانو گلیں، ہانو گلیں، شون مدے کوفک سرا، دوراں گو دکانیں گراں، آورشمیں جان گداں، وتی ہیری پری و دروشماں، اشاں مریدا شون مدے کور مخاں، دیدگاں می ہڈاں گلی گور مخاں۔ نی من تئی ڈولا نیاں، منا کرد مخاں سنگتاں، منا کرد مخاں سنگتاں، ہچو منا تیراں بجاں، ہانی گو گرانیں صورتا کہ نزیک نندی مئی گراشی اے، ہانی گو گرانیں صورتا کہ نزیک نندی مئی گرا ہیڑ ہیڑ تے گندی دروشما، اے تا مریدیں پل گدیں۔ شیر کا مرید تھی جھند ماں رلی و کہنیں گندلاں، بیارے مرید اولی براں، گوناف چکی دروشماں، ترا جراں دیاں آوریشماں۔ اے ہانو ترا گلائے دیاں، نی من تئی ڈولا نیاں، آں کار کہ ما اولا کتاں، کل مار پراموش بیتگاں، توبہ کتو ما اشتگاں، ہما وخت ویلا گوستگاں، ہر دوازدہیں بند ستکگاں، درماں جنوخیں رتکگاں، نی جالاں پہ بریں جنگلاں، کاراں خدائی ذکراں، جانا فقیری شنگراں، اے کاراں من پر و بانزراں، گوں نکفاں گوں کونتراں، یا گوں کڑوشاں آچراں، درشکانی تاخاں وراں، من گوں ہما مرداں رواں، پوست پاشنی گل گپتگاں، بوف ڈگاری تاتگاں، نشتیں جنی کرکاوگاں۔ اے سراندی من کوہیں سنگتاں، گراں تو زمبان گراں، ریخیں لڑاں جول کناں، روزے پرائی ٹکراں، ہانی گوشی شریں جناں، سادے من بنداں تی گورا، کزیں مریدا بیر دیاں، نی کہ مریدا پجدا، تی الکھے دیم کتا، گلیں جناں ہئے ہئے کتا، دستے من سرزانا جدا۔ گوشتی اژ من مرید درا اشتا، گڑا رندی سکونے پالتا، 30 سال 6 ماہ گالتا، برو بڑینگاں جالتا، چو نوح واجہ نالتا، دراہیں شفے اللہ کتا، حج در زیارت کتا، روشے من وت گردے کتا۔ اے ڈیہہ سواد و سیلہاں، مچک حیرانی بنا، رنداں صفت پجارتگاں، گڑا رنداں شما حال گپتگاں، جھٹے پدا مار پولتا، چودار کنڈاں دیم کتا، رند مرید پولتی، می گندگا ٹکے کتی، متو چو شوکارے کتی، دل ترک تو جلکا کتی۔ گوشتی رنداں منا رنداں نگوت، براتاں منا براتاں نگوت، من دے شواں تیئے نواں، رنداں خدا حیران کنا، رنداں منا ویران کتا، گڑا ٹوکے موارہانا کتا، گوشتی من پہ مریداں نگماں جدیدگاں کور بیتگاں۔ اے رناں کشے رنی روا، شہ مرید رنے سرا، اژ ما سر و ساہ اشتا، واوا نے پہ وفسگا، نئے آرام کئیتوں نندگا۔ اے رناں خدا پیشی کنا، رناں مرید پیشی کتا، گڑا ہانی ملوکیں رنجتا، بابو منا دعایاں مدے، استیں اشتا مرید دوست منا، ما زر چیڑ داتاں لاڈکیں، بندا و جھاری تنگویں تعویذ گرے، اے زر چیلکیں گٹک ہور لال جانورے، پونزا پلو مور حاضریں، زردیں گرو سریں بارگیں، چم سیم گور رک کاغذیں، چنی چراگ و چادریں، شیریں دھو دریں زوان، کل مو مریدا داتگاں۔ شو روشتوں گوں کندگاں، ہچو منا دعایاں مدے، ٹوکاں فضول نام خان، ڈوہ گناہ کل چاکراں، بابو منا دعایاں مدے، استیں اشت مرید دوست منا، ژا بچو عارفیں پداں در کپتگاں، میڑہ جنک ژا مل پدانی سیلہاں، ہانی مکاڈانی سرا آسی بلانا نیامگاں۔ گوشتی، ما ماہیں جناں، ماہیں جناں، کلی کسائیں کرگزاں، شریں شلی و گوہراں دوراں، ہما زالہ کناں کہ بے ڈکھ خوشحالیں دلاں، نی مپا مریداں غماں، تانزے و کنڈاں رلگیں، دا شگرگا، دا مکرا، دا نکرا، دا بکرا، دا نکرا، دا بکرا، کندھار و کیچ و مکرا، سندھ رضائی ڈگرا، ہچ دا نگینداں کنگرا، شہیں مریدا دروشما من دیث یا سونار وے نندی مساثانہ گھڑی۔ ایدا دروشم مریدے کاتکی، 7 سال من اودا اے رکتا، آف من گھڑواں ڈھوئتا، پشت کمبریں کرماں جھدا۔ روشے تواکی کنڈتی دتاں، دوے سر کنڈتی دتاں، مریدے دراہتاں، اے نئے مرید پلگدیں پر ہندو مسلمان نوی دین نیاری کلمہ وا۔ ایدا پتے پر کوہیں کلات چمبے منگیندا سا منی ہور مگواراں موسماں، آسے شو روشا بلا دکاس دوہوا کنا ڈھینگ رڑا سا باہنا۔ ادا باقی گروہ کل دراہ باں، عشق مریض دراہ نواں، من دراہ بیسی یاد نئیسی۔